دشمن آکھدا تہوں خدا نی سڳدا۔ ایندی محبت دے نال انسان آدمیت دا ماݨ رکھدا ہے۔ ایندی محبت دے نال انسان آدمیت دا ماݨ رکھدا ہے۔ اے او سخی ہے وداع ونڈیندے تے کاسہ کاسہ سنڄاݨ رکھدا ہے۔ کݙاہیں خطبۂ منتہیٰ تے کݙاہیں منبر پلہاݨ رکھدا ہے۔ بتول دے گھر توں کربلا تئیں تمام خرچے دی ڳاݨ رکھدا ہے۔ ایندے لہو دی لکھی سند تے رسول دا اعتبار بݨدا ہے۔ خدا خبر نئیں کیویں سجھیسی علی دا اتنا ادھار بݨدا ہے۔ نعرۂ حیدری۔ فخر ذاکرین، شہنشاہ فضیل احمد صاحب، بحر الاحمد صاحب ذاکر دنیا دا بہت بڑا نام، واجب الاحترام عزت مآب بابا سید مرتضیٰ عاشق شاہ صاحب لوٹیاں والا، بر محمد و آل محمد بلند تر صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ ولایت، نعرۂ ولایت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، نعرۂ صلوات۔ رب تعالیٰ ظلمت ݙاڈھی اے، بس اتنا کرم کمیا ہمیں۔ غم بھیݨ بھرا دے اڄڑݨ دا۔ ساری قوم دے لیکھے اچ پئی ناں۔ اکبر دے زخم دا واسطہ ہی کردار دا اکبر کر ساکوں۔ ایندے نقش قدم تے قوم دا توں بھر چل جوان ٹریا۔ سیداں عزاداراں دی نگری ہے، 5 محرم دا ݙینہہ ہے۔ اوندا واسطہ پہلے نہ جݙی منتاں منیندے ہو، کوشش کرائے سارے مومن روندی اکھاں نال آمین ضرور آکھائے۔ بن باز اجڑنا اوکھا ہے، تے آباد جھڑن دا واسطہ ہی۔ سارے پردیاں تے محشر توݨی، ایندے علم دا پہرا لیلا۔ جتنے بھی اولاد ٻیٹھے ہو، جھولی پھیلاؤ۔ جتنے اولاد والے ہو، کوشش کرنی ہے کہ اولاداں واسطے آمین ضرور آکھݨی۔ اصغر ماء دی جھولی کوں رڄ آݨ ہنڈاوے، اے مالک۔ معصوم دی پیاس دا واسطہ ای، ہر ماں دی گود وسائیاں۔ الہی آمین۔ اصغر ماء دی جھولی کوں رڄ آݨ ہنڈاوے، اے مالک۔ معصوم دی پیاس دا واسطہ ای، ہر ماں دی گود وسائیاں۔ جتنے بزرگو، مالک تہاݙا سایہ ساݙے سراں تے قائم رکھے۔ الٰہی آمین۔ جتنے جوان ہو، جوانی ماݨو۔ الٰہی آمین۔ لیکن بابا جی، موت حق ہے۔ ہر مومن اپݨے لڳدیاں نوں آہدے، میکوں مر ونڄݨ دے بعد کربلا دا کفن۔ ہݨ ݙیکھساں ݙیکھݨ کتنی محبت نال آمین آہدے۔ تیکوں مظلوم دا واسطہ ہے، جنہاں لاشاں کفن دی سک اچ رہے۔ اوندے شیر دا کفن نصیب کرے۔ ایویں نیک نصیب بݨیا۔ آخری دعا۔ میں تیکوں مظلوم دا واسطہ ہے، جنہاں لاشاں کفن دی سک اچ رہے۔ اوندے شیر دا کفن نصیب کریں۔ ایویں نیک نصیب بݨیا۔ آخری دعا، ٻہوں وݙی دعا، جیڑھے واسطے مکمل دعا منگائی ہے۔ اللہ دے میکوں ہک واسطہ ݙیو، میں عزاداراں کوں کݙہیں خالی نہ ولیساں۔ ذات میں سید، میݙے سامݨے عزادار ٻیٹھے۔ 5 محرم دا ݙینہہ، اڄ سارے میݙے نال رلو تے اللہ کوں رل کے او واسطہ ݙیندے ہیں جیڑھا اللہ خالی نہیں ولیندا۔ کیڑھا واسطہ اللہ خالی نہیں ولیندا؟ تیکوں واسطے سیݨ دے پاسے دا۔ اے جݙاں توں آ تئیں پہنچے، طالب دا وارث بھیڄ ݙیویں، وت قائم نہ ڈھیر ٻلھائی رام۔ اللهم صل على محمد وآل محمد۔ وکیل حسین تے بی بی عالیہ دا جݙاں پور کوفہ دو پیا، ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا۔ وکیل حسین تے بی بی عالیہ دا جݙاں ٹر کوفہ دو پیا، ٻہوں دیر عباس بھݨیجیاں رخسار چمیندا رہیا۔ دل اچ درد ہئی تاں ٹر آئے۔ درد نہ ہویا، دنیا آرام پئی کردی ہئی، توں وی آرام کریں ہا۔ میں ہر مجلس اچ آہدا رہناں، جیڑھا مومن گھروں دھیاں تے بھیݨاں کوں نال لا کے آندے، دھیاں بھیݨاں بندہ اتھ گھن ویندے جتھوں نبھدی نہ ہووے، ساݙی حسین بغیر نہیں نبھدی۔ آئے تاں سارے رووݨ ٻیٹھے ہو، جیڑھا اڄݨ دا کائے نہیں کر سڳا، جݙاں اکھیاں توں تھی اولھے ڳئے، آ بھیݨ دے خیمے ڳیا، ڳل لا کے بھیݨ لراسݨ۔ فضا دا روندا۔ چلو ویݨ پڑھدا گھٹ ہاں۔ ہک ویݨ ٻیا سݨینداں۔ تیݙی لڑھدی ہنج کوں ݙیکھ۔ عید دے ݙینہہ وچ ٻالاں دے ہر ماء دا دل خرسند اے۔ ݙسو او بی بی کیویں عید کرے جیندے نکھڑ ڳئے فرزند۔ روندے تاں سارے پئے ہو، جیڑھی ول ول پچھے ہا غازی توں، اتھوں کوفہ کتنا پندھ اے۔ رب ڄاݨے میݙیاں پتراں نے کیتا کیوں پردیس۔ اڄ دی مجلس اچ میں تہاکوں رڄ کے مسائل سݨیساں۔ جتنے نیک حاجات گھن آئے ہو، مالک پورے فرماوے۔ ملک صاحب دی مالک زندگی دراز فرماوے۔ مالک انہاں دا سایہ قائم رکھے۔ جو پریشان ہیں، مالک پریشانی دور فرماوے۔ مالک ہمیشہ اپݨے مشن وچ کامیاب فرماوے۔ جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، ایݙے مظلوم ہن، ایݙے دیر ہن، انہاں دا پیو مریندا پیا۔ ایݙے دیر ہن، انہاں دا پیو مریندا رہ ڳیا۔ چلو میں ڳل سݨاواں تہاکوں۔ جݙاں انہاں جوڑی کوں قید کیتے نا، جوڑی کوں قید کیتے نے تاں حق بݨدا، جتھے قید خانہ زندان آ، انہیں گھن ونڄݨا نا۔ میکوں تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، روایت میں اکھیں نال پڑھی ہے، پہلے زندان والے پاسے نہیں گھن ڳئے۔ ݙوہاں شہزادیاں کوں نال لا کے کوئی تریجھی ڳلی دا موڑ ہا جتھے ہک لاش پئی ہئی۔ ایویں لاش دے کول گھن کے طعنہ مار کے آہدے رہے، لکیندا جو پیا ہاویں، ݙیکھ تاں سہی ٻچڑے قید تھی ڳئے نے۔ جی بابا، جی بابا، مالک زندگی کرے بابا، بھیݨ نصیب ہو۔ لکیندا تاں ٻہوں ریہا ہاویں۔ ݙیکھ سہی ٻچڑے قید تھی ڳئے نے۔ کہیں ماء دے چھی پتر ہوون نا، چھی پتر۔ ݙو پردیس ہوون، باقی گھر ہوون۔ میں نوکر بابا، میں نوکر بابا، میں نوکر، لکھ دفعہ آکھاں۔ آہدن لکیندا تاں ٻہوں ریہا ہاویں، ݙیکھ نا تیݙے ٻچڑے قید تھی ڳئے۔ کہیں ماء دے چھی پتر ہوون، جیڑھیاں پردے دے اندر میݙیاں ماواں ویݨ کر کے روندیاں پئین۔ کہیں ماء دے چھی پتر ہوون نا، سردار صاحب، ݙو پردیس ہوون، باقی گھر ہوون۔ اللہ نہ کرے، اینوں عید آلا ݙینہہ چڑھ پووے تے ونڄے پتراں کوں لیٹ تھی ونڄے۔ گھر والے پتراں توں نہ ݙیکھسی۔ دھیاں دا منہ چم کے آکھسی، دروازے تے ݙیکھ آؤ، متاں تہاݙے بھرا ولے آندے ہوون۔ چلو گریہ توڑ تک ہے۔ میں اپݨے بزرگ دا ہک لفظ سݨینداں۔ میں اپݨے بزرگ دا، والد دا ہک لفظ سݨینداں، مالک انہاں دے درجات بلند کرے۔ او پڑھدے رہندے ہن، ماء جوان پتر مر ونڄے نا، ماء سہہ ویندی ہے۔ جوان پتر مر ونڄے، وت دی ماء اوکھے سوکھے سہہ ویندی ہے۔ تے بابے ہوݨی پڑھدے رہندے ہن، شالا کہیں ماء دا پتر گم نہ تھیوے۔ اگر ہوا نال دروازہ کھڑکے تاں اٹھی ٻہندی ہے، متاں میݙا پتر ولا آندا ہووے، متاں میݙا ٻچڑا ولا آندا ہووے۔ جی بابا۔ بابا، بابا، مومن عزادار ہتھ کھڑے کر کے آہدے، سیداں دا ڳلیں دے، ڳلیں دے، لاہور آ ستی ہے۔ تیݙی مہمان آ تھئی ہے، جیڑھے اڄ عید والی رات ویݨ آندے، ماء ڳلیندی ودی نے۔ بھلا ہووے، علی دی دھی راضی ہو ڳئی۔ عید دی رات سئیں، عید دی رات ہر قیدی نوں کھاݨا ملا، ݙو یتیم ٻال بھل ڳئے۔ ہر وارث آلے نوں کھاݨا ملا، ݙو بے وارث بھل ڳئے۔ جتنے امتی ویݨ کر کے روندے پئے ہو، جے ناراض نہ تھیو تے انج کیوں نہ آکھاں، ہر امتی کوں کھاݨا ملا، ݙو سید بھل ڳئے۔ واہ واہ، واہ واہ، سوہݨیا۔ ہے کہ علی دی دھی راضی ہووے۔ ادھی رات the time ہے تے بہن ہے۔ کلمہ کیندا پڑھدے؟ اڄ عید دی رات ہے۔ ہک بکھا سم ڳئے، ݙوجھے تیرے راہ توں کھڑا ݙیہدے۔ اٹھے تے نظر کجھ نہیں سی آیا۔ ترائے واری ویݨ ہے۔ کتنے واری؟ ترائے واری۔ رووݨ تہاݙے وس نہیں، جواب ݙیوݨ تہاݙے وس ہے۔ رووݨ تہاݙے وس نہیں، جواب ݙیوݨ تہاݙے وس ہے۔ اللہ واسطے ہتھ ٻدھی کھڑنا۔ میں سیدزادیاں دے کراں ناں نہیں چاہے۔ لفظ میں نہیں آکھ سڳدا جے ٻچہ کوں سمجھ آسی۔ سیدزادیاں دا ناں چاوݨ گناہ نہیں، سیدزادیاں دا ناں چاہنے حیا آندے۔ جئیں نے آکھیا میں انہاں دا ناں کیویں چاواں جنہاں دا غازی نوکر سݙویندا۔ ترائے واری ویݨ ہے، کیا ݙٹھس؟ ایندی گھر والی ہے، سر دے وال کھولے ٻیٹھی ہے، مٹی تے ٻہہ کے روندی ٻیٹھی ہے، کول آ کھڑے، آہدے عید دی رات ہے، ہر ماء پتراں اچ خوش ہے، توں مٹی تے ٻہہ کے کیوں روندی؟ آہدے میں کلی روندی ہاں، ٻیا کون روندے؟ آہدے رب ڄاݨے نہ ذات ݙسیندے نہ ناں ݙسیندے، کالا برقع پایا ہے، ݙوہیں ہتھ پاسے تے رکھ کے آہدے میݙی جوڑی بے گناہ ہے، میݙے ٻچڑے بے گناہ ہن۔ واہ واہ۔ تیرے چھڑاوݨ توں صدقے، تیرے ماتم توں صدقے، جیڑھا ہتھ سینے تے کریندا پئے، بھلا ہووی، بھلا ہووی۔ میݙی جوڑی بے گناہ ہے۔ اے روایت اچ ملدے، اپݨی پیشانی تے ہتھ مارا۔ پیشانی تے ہتھ مار کے آہدے، اوہو، او انہاں ٻچاں دی ماء ہوسی۔ کیا کہس؟ او انہاں ٻچاں دی ماء ہوسی، جیڑھے ٻال میݙے زندان اچ قید ہن۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے۔ جݙاں کہس انہاں ٻچاں دی ماء ہوسی، جیڑھے ٻال میݙے زندان اچ قید ہن۔ وارث دے قدم نپ کے آہدی کݙاہیں ٻال قید ہوئے۔ کݙاہیں سیدہ ٻال قید ہوئے۔ آہدے ہن ٻال، ہن قید۔ ہن ٻال، ہن قید۔ ہن ٻال تے ہن قید۔ آہدے اچھا ٻال قید ہن نا، ڄل میکوں ݙکھا۔ میں ݙیہدی ہاں وسدے کتھ ودن۔ او ذات دے کون تھیندن۔ انہاں کوں منیندے وی ہیں، انہاں کوں کھاݨا وی ݙیندے ہیں۔ اے زندان دے دروازے تے وارث دے قدم نپ کے آہدے توں رک ونڄ نا۔ پہلے میں ویندی ہاں، متاں تیرے ݙر کنوں ذات نہ ݙسن، متاں تیرے ݙر کنوں نام نہ ݙسن۔ اے تساں اشارے دی قدر کریندے ہو، جے اشارے دی قدر کرو نا، تاں پہلا قدم زندان دے اندر رکھیس، وݙا شہزادہ ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدا ودے، تیݙی لاش لبھے تاں میں روواں۔ اے سمجھے ہو کہ جان نکل ڳئی، او جوانی ہو ڳئی، او بھیݨاں نصیب ہو ڳئی۔ جی بابا، جی بابا، جی بابا، جی بابا۔ تیݙی لاش لبھے تاں میں، مہربانی سئیں، میں نوکر سئیں۔ تیݙی لاش لبھے تاں میں روواں۔ چوٹیاں تے بوسہ ݙتس۔ میں سید آہدا رہناں بھلا ہوویس۔ تساں عزادار آکھو بھلا ہوویس۔ منہ چم کے آہدی لال، نندر نہیں آئی؟ شہزادے دی اکھاں وس پئیاں۔ سید آہدے انصاف آپ کریں۔ وطن توں ٹرے ہاسے۔ بھیݨاں دا آسرا ختم تھیا۔ بابے دا آسرا چھٹ ڳیا۔ اساں ݙیہدے رہے، ساݙا پیو مریندا رہے۔ سید آہدے جیڑھا سامݨے ستا پئے نا، اے ہے میݙا نکا بھرا، میں ایندا وݙا بھرا۔ اے چھوٹا تھی کے میکوں حوصلے ݙیویندا ہئی۔ سید آہدے انصاف آپ کر، پردیس وچ انہاں دے نکے بھرا دنیا توں ٹر ونڄن، وݙیاں کوں نیندر آندی ہے۔ اے میں منہ چمیس نا، منہ چم کے میں پہلے ہاں نال لائے، ہاں نال لا کے منہ چمیس۔ آہدے اچھا ہݨ رو نہیں، ہݨ میں آ ڳئی ہاں، ہݨ پریشان نہ تھی، ہݨ رو نہیں، میں تیرے تے ہک سوال کرنی ہاں، میکوں جواب ݙے۔ شہزادہ ٻہوں روندا ہئی۔ اے آہدے اچھا میں جو آکھوں چپ کر نا، ایویں شہزادے دی اکھیں صاف کیتے نے۔ جیڑھا مومن پوری زندگی ہائے نہیں کر سڳدا، او مومن سر چاوے تے میرے پاسے ݙیکھے، ایویں نا شہزادے دے منہ دو ݙٹھس تے اکھیں چم کے آہدی، اے ݙسا، ماء جیندی ہے؟ اے ہائے کیتی آندے، بھلا، بھلا، بھلا وی علی دی دھی راضی ہووے۔ شاباش۔ جی محنت کرو بابا۔ جوانی ہو ڳئی۔ ماء صاحب آن کے آہدے، جݙاں اساں ٹرے ہاسے، تݙاں جیندی ہئی۔ جݙاں اساں ٹرے ہاسے، اوں ویلے جیندی ہئی۔ نہ انوں ساݙے کوں ڳئے، نہ انوں کوئی آئے۔ نہ انوں ساݙے کوں ڳئے، نہ انوں کوئی آئے۔ جیڑھا مومن اڄݨ تک کہیں نہیں کر سڳا، ہݨ شہزادے دے ہتھ کمدے۔ ایویں کمدے ہتھ ودھا کے رو کے آہدے، ہک سوال تیں کیتے نا؟ میں جواب ݙتے؟ آہدی ہا۔ اچھا، ہک سوال میں کراں، جواب ݙیسیں؟ آہدی رو نہیں، توں جتنے سوال کر، میں اتنے جواب ݙیواں۔ سید نکے نکے ہتھ بنھ کے آہدے، تیں جو میݙی ماں دے پچھے، تیݙی اولاد ہے؟ آہدے میݙی اولاد نال کوئی تہاݙا تعلق ہے؟ سید آہدے نہیں۔ پر کیوں پچھے؟ سید آہدے اولاد وی نا نفرت نہ کریں۔ میݙے نکے بھرا دا سر جھولی پا کے آکھ ماں ملݨ ہے۔ ماں دے ناں سݙیندا ستے ہوسن تے میݙا بھرا جاڳ پووے۔ آہدے شہزادہ انج نہیں، انج نہیں، تیݙی غربت پئی ہوندی ہے، انج نہ جڳیندی۔ میݙیاں ݙو دھیاں ہن، میں انہاں کوں نال لئی آواں۔ او بھیݨاں بݨ ویسن، میں ماں بݨ ویساں۔ سید آہدے قسمت دی ڳالھ، وطن تے تاں ساݙیاں ݙو بھیݨاں ہن۔ جیڑھے ہتھ بلند ہو ڳئے، جیڑھے ہتھ سینے تے کھڑے۔ شہزادے دی مزار نال مستی میں سید دی دعا ہے۔ قسمت دی ڳالھ، نوکر بابا، قسمت دی ڳالھ۔ وطن تے تاں ساݙیاں ݙو بھیݨاں ہن۔ اے ٹری دھیاں کوں نال لاوݨ واسطے۔ انوں وݙے شہزادے دی کیڑھی حالت ہے؟ ہر مومن اتھاں دید ڳئے قضا نہ ہوسی۔ جے میݙی سیݨ کوں منظور ہوئے تاں بالکل قضا نہ ہوسی۔ تیݙی اکھ ڄاݨے مسافر شام کوں مر ڄاݨے۔ انوں وݙے شہزادے دی کیڑھی حالت ہے؟ بھرا دا سر چا کے، ایویں ہاں نال لا کے، تے بھرا دا منہ چم کے آہدا ٻیٹھے، توں جو میݙے نال ٻول پوویں ہا، پردیس میں کیوں کہیں دیاں منتاں کراں ہا؟ آہدا ٻیٹھے، توں جو میݙے نال الا پوویں ہا، پردیس میں کیوں کہیں دے احسان کراں ہا؟ آ ڳئی ہے پردے دے اندر، آ ڳئی ہے مکاݨ جھلݨ وچ۔ لال میں جگا ݙیواں۔ سر جھولی پاتس۔ سر جھولی پا کے آہدی لال، اکھیں بھال، پردیس اچ ماں ملݨ۔ توڑ تک میݙی نگاہ جتھ جتھ مومن کھڑے ہو، آکھا جو ماں ملݨ۔ ٻولن؟ تیݙی لڑھدی ہائیں دی قسم نہیں ٻولے۔ تیݙے ماتم والے ہتھ دی قسم نہیں ٻولے، جوانی ہوئی۔ ݙوہیں دھیاں کول آ کے آہدن، اماں توں ہٹ نہ ذرا۔ تیکوں نہیں پتہ پردیس بھراواں کوں جڳیندا کیویں۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، کیڑھا ہتھ ہے جیڑھا قبر حسین تے لڳسی۔ ݙوہیں بھیݨاں کول آ کے سر جھولی پاتے نے تے دھوڑ چھنڈے کے آہدے ٻیٹھن، ویرݨ جاڳ نہ جاڳ، مرضی دی ڳالھ ہے، پردیس اچ بھیݨاں عید گھنݨ آئے نے۔ او جوانو، عید دا نام ہے، مٹی توں تھیندا ہے، ڳل اچ ٻانہہ پا کے آہدے رل ڳئے ہیں۔ اللہ کرے بہن پورے برداشت کر گھنے۔ جی بابا، میں نہ کراں۔ چلو ہک اشارہ کرے نا، توڑ تک مومن میکوں جواب ݙیوے۔ اللہ واسطے میرا اشارہ سمجھے۔ اے ایویں مٹی ٹوٹے نا میرا، ایویں مٹی ٹوٹے۔ اکھاں ہن بند۔ اے ایں طریقے نال ہتھ ودھا کے کیا کہس؟ رل ڳئے ہیں، سارے ٻولو میرے نال۔ کیا کہس؟ رل ڳئے ہیں۔ ہک جوڑی دے ݙکھاں دی قسم ہے۔ ایں عورت اچانک سوال کیتے، کیندا ٻال ہے؟ کیکوں سݙیندے؟ اوویں اکھاں بند رہ ڳئے، نکے نکے ہتھ بݨ کے آہدے، مارے نہیں میں یتیم ہاں، مارے نہیں میں بے وطن ہاں، مارے نہیں میݙی امڑی دور ہے۔ شاباش۔ آ لاہور دی ملکہ عزاداراں کوں ماتم کریندا رہے۔ ارے ٻچڑے دی مکاݨ پئے چھڑے نے، نہ جوانی ہوئی ہو بھیݨ نصیب۔ رل ڳئے ہیں۔ کیندا ٻال ہے؟ کیکوں سݙیندے؟ آہدے مارے نہیں میں یتیم ہاں، مارے نہیں میں بے وطن ہاں۔ منہ چمیس، لاݙے رساؤ۔ جی میں ہاں، بالکل، بالکل مرے ونڄے۔ منہ چمیس، آہدے روو نہیں، روو نہیں۔ میں سوال کریندے، میکوں جواب ݙیو۔ سید آہدے پچھ، کیا پچھݨا چاہندے؟ آہدی اے ݙساؤ، ذات دے کون تھیندے ہو؟ کیا آکھیس؟ ذات دے کون تھیندے ہو؟ سردار صاحب، کوئی بندہ کہیں تے سوال کرے نا، کوئی بھاویں غریب ہووے، کوئی امیر ہووے، کوئی بندہ کہیں تے سوال کرے، تاں بندہ کیڑھی شے نال جواب ݙیندے؟ زبان نال؟ زبان نال ݙیندے۔ جے ݙکھ سݨنے دی تاں میݙا اشارہ سمجھے۔ جݙاں پچھے نا، ذات دے کون تھیندے ہو؟ حق بݨدا منہ ٻولے نا۔ میکوں غازی دی قسم ہے، منہ نہیں ٻولیے جو ہاں کنڈ توں چولا چا۔ آہدی میں صدقے تھیواں، تہاݙی کنڈ زخمی ہے۔ تہاݙی کنڈ اچ خون پیا وہندے، کون مریندا رہنے؟ لڳدا ہی نہیں تہاکوں چھڑاوݨ والا کوئی نہیں۔ سید آہدے جیکوں ذات ݙسینے ہیں۔ جیڑھے جوان ہتھ ٻدھی ٻیٹھے ہو، ہتھ کھولو بابا، تہاݙے ہتھ ماتم واسطے بݨے ہوئے۔ جی بابا میرا، جیکوں ذات ݙسینے، او مریندے۔ آہدی اچھا روو نہیں، روو نہیں، میں تہاکوں ضامن ݙیندی ہاں۔ کیا آکھیس؟ میں ضامن ݙیندی ہاں۔ کون ضامن؟ آہدی میکوں جناب عباس دی قسم ہے، میں کجھ نہ آکھساں۔ بابا جی، ڈھیر ضلعاں دا مجمع کٹھے، جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، میری گواہی ݙیسو۔ کہیں بندے تے ٻہوں زیادہ ݙکھ ہووے، وطن نہ ہووے، پردیس ہووے، اوں بندے کوں رستے اچ وسیلہ مل ونڄے، اوں بندے دا حوصلہ ودھ ویندے۔ جݙاں آکھے نا میکوں جناب عباس دی قسم ہے، کجھ نہ آکھساں، وݙا چپ ٻیٹھا رہے، نکا اکھاں بند کیا آہدے، کیڑھا عباس؟ آہدی علی دا پتر حسین دا ویر۔ سید آہدے ساکوں عباس دی قسم ہے، اساں سکے اوندے بھݨیجے ہیں۔ ساکوں عباس دی قسم ہے، اساں سکے اوندے بھݨیجے۔ واہ واہ۔ شاباش، شاباش۔ اللہ ہوئی۔ ساکوں عباس دی قسم ہے، اساں سکے اوندے بھݨیجے چاچا جی۔ اچھا میرا لال، روو نہیں۔ تہاݙیاں قیداں چھڑویساں، قیداں نہ چھٹیاں، تہاݙے مامے کوں خط لکھساں۔ قیداں چھٹ ڳیاں، قیداں چھٹ ڳیاں۔ حارث کمینے دے گھر مہمان تھئے، اللہ ایندے تے لعنت کرے۔ اے حرامی سارے ݙینہہ گھوڑے تے پیریں تے ڳلیندا رہے۔ شام ویلے واپس ولے، ایندے کھاݨا رکھے، آہدے چانگے تاں کھاساں جݙاں مسلم لال لبھسن۔ ہک عورت آہدی حیا کر، شرم کر۔ اے حرامی ستا ہے۔ چھوٹے شہزادے کوں عالم خواب وچ بابا ملے۔ بابا، بابا کر کے اٹھے۔ وݙا شہزادہ منہ تے ہتھ رکھ کے، نہ، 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 اچا نہیں رووݨا۔ دشمن تاں کرے۔ آہدے میں نہ روواں تے ٻیا کون رووے؟ ہݨ بابا میکوں ملݨ آئے۔ ہک وار نہیں، پنج وار میرا منہ چم کے آہدے، روو نہیں، میں تاں گھنݨ آ ڳیا۔ اے حرامی تڑپ کے اٹھے۔ کون ہے ٻچہ ویݨ کر کے رووݨ والا؟ ہک عورت آہدی کہیں ہمسائے دا ٻال ہوسی۔ آہدی نہیں، نہیں، اے کہیں بے وارث بچے دی آواز ہے۔ سامݨے والے کمرے دی چابی ݙے۔ ویݨ دے قریب آ ڳیا، بالکل آخر سطح تے ویݨ شروع۔ سامݨے والے کمرے دی چابی، چابی گم ہو ڳئی۔ اے تالا تروڑے۔ آئی پتھر دا ٹکڑا چا کے نا، اے تالے تے مارے۔ میں تاں انہاں تالے تے نہیں لڳا، یتیماں دے جگر تے لڳا۔ پہلے میں نے سیداں، تیرے مہماناں، حسین زدہ کے، اے ہتھ ٻدھی کھڑا، تیری دھرتی شہزادی قدر کردی۔ اس جوان کوں چا کے جتھ جتھ مومن کھڑے ہو، میں نہیں ڄاݨدا، 14 ڄاݨدا۔ ہتھ ٻدھے میں، پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، تیری ہائے دی آواز جنازیاں تک پہنچ ونڄے۔ جتھاں بھراواں دے جنازے ہوندے، اتھاں بھیݨاں آ ٻہندیاں۔ تیری ہائے سݨسن، تیرے تے میرے حق دی دعا کر بیٹھا ویسن۔ ٹھیک ہے، مہمان ستے ہن، مہمان سئیں ستے ہن، میزبان اٹھاؤ۔ بس ہݨ مہمان ستے ہن، میزبان پچھو، اے پہلا ویݨ ہے، کرنا میں ادب نال ہے، جیکوں سمجھ آ ڳئی۔ مہمان ڳلیندا ہے، مہمان ڳلیندا ہے، مہمان جو ہے جن میزبان ونڄیا، ݙوہیں نال چپ کر کے ٹر پئے۔ جیکوں اڄ سمجھ نہیں آئی، جیویں جیویں ہتھ چیندا ہے، نال یتیم اٹھیندے۔ جیویں جیویں ہتھ چیندا ہے، نال یتیم اٹھیندے آئے۔ میکوں ذکر دی قسم ہے، روایت جیویں بندے حرمی طریقے نال چکر ݙیوݨے شروع کیتے۔ جیڑھے ماتم کر کے روندے پئے ہوئے، تریجھے قدم تے ولے آہدے ہتھ چا، آہدے کن کرݨا، سید آہدے تیݙا ݙوہاں تے نہیں جا، میݙے سر تے تھی ویسی۔ اڄ تریجھی دیوار بخار ہے، میݙا نکا بھرا ٹر نہیں سڳدا۔ ہݨ سینہ جا چہرہ پیارا نہ کرائے، جیڑھے کلیاں جوان ٻیٹھے ہو، میکوں ذکر دی قسم ہے، چاچا سئیں چھوٹے توں ہتھ چائے سی، پہلے تاں ایں طریقے نال نپی ودا، ہݨ چھوٹے توں ہتھ چا کے وݙے کوں مارݨ لڳے، سید آہدے اتھاں نہ مار، آہدے کیوں نہ ماراں، سید آہدے جتھاں توں مریں ساݙی ماء نوں چمݨ دی جا۔ سید آہدے جتھاں توں مریں ساݙیاں بھیݨاں دے چمݨ دی جا۔ سید آہدے جتھاں توں مریں ساݙی ماء۔ سید آہدے اتھاں نہ مار۔ آہدے کیوں نہ ماراں؟ سید آہدے جتھاں توں مریں ساݙی ماء دے چمݨ دی جا۔ کہیں دا دل ݙکھے تاں ماء جھڳڑائے، ݙوہاں کوں نال لائس۔ میں سیداں وی رڑی میں پڑھدا رہنا، ݙو تھمبے دے نال کرسیاں لڳیاں۔ ݙوہیں ہتھ ودھائے، وݙا تے میکوں قبول ہے، میں کھڑ رہساں۔ آہدے میݙا نکا بھرا کمیٹی دا زمن ہے، میݙا بھرا کھڑ نہیں۔ آہدے میݙا نکا بھرا۔ زندگی دا کرے بابا جی، ہتھ نہ مار، میں نوکر ہاں جی، میں نوکر ہاں بابا جی، پکڑ کے نہ بزرگاں دا ہتھ۔ جتنے علاقہ میں کر کے پیا، چھوٹا بچہ ہے، سردار جی، اے چیز پکڑ ونڄے، جیݙاں لڳدا آویسی، اوں پاسے ݙیسی نہیں، فقط اشارہ کریسی۔ وݙا جے کوشش کر، متاں چولا لہا سڳدا ہوویں۔ آہدے میں چولا لہاوݨا ہے، پر میں تاں منہ کر کے چولا نہ لہیندا، میں تاں کن کر کے چولا لہیندا۔ آہدے منہ کر کے چولا کیوں نہ لہیندا؟ نکا رو رو کے آہدا کھڑے، اے جھڑکاں ݙیندے، او میں توں ڳنڈھ نہیں کھلدی، میݙا دل حیدری گھبراندا ہے حسین۔ میں برداشت نہیں کرنا۔ اگر ہݨ ہی آکھو تاں چھوڑ ݙیواں۔ اے حرامیاں دے جلدی کرو، گردن جھکاؤ۔ نوکراں زندگی ہو ڳئی۔ انہاں جواناں میکوں حکم کیتا ہے، میں 11 ذی الحجہ آلے ݙینہہ لاہور چاچا سائیں سئیݨ دی ضریح تے جوڑی دے جنازے برآمد کرن۔ مجلس نیٹ تے موجود ہے۔ میں ایہو اشارہ کیتا تے ماتمیاں کوں ہوش نہ رہیا۔ بندیاں کوں ہسپتال گھن ڳئے، بار بار واسطہ ݙتے نے، سیداں دا اشارہ کریں۔ اگر اشارہ کرݨا چاہندے ہو کہ ماتم ضرور کرائے، میکوں منبر دی قسم ہے، چھوٹا ݙیہدا کھڑا، وݙے گردن۔ ہک واری ہتھ کھڑا کرو جیڑھے حلقے دے ماتمی ہو۔ ہک واری